Repassons maintenant les étapes ou bien les schémas de la méiose. Pour la méiose, on a deux types de division. On a méiose 1 et on a méiose 2. La méiose 1, quand on a une cellule mère, il y a deux filles, par exemple 2n égale à 4, il y a deux cellules filles à n égale à 2. ومن بعد هذوك les deux cellules filles اللي هما n égale à 2 تصرى لهم une division équationnelle يمدوا لنا deux cellules filles n égale à 2 n égale à 2 تسمى يولي 4 يوليو 4 cellules n égale à 2 et n égale à 2. La division الأولى نسميوها division réductionnelle. Deuxième équationnelle. La méiose 1 فيها prophase 1, métaphase 1, anaphase 1, télophase 1. La méiose 2 فيها prophase 2, métaphase 2, anaphase 2 et télophase 2. نبداو بلا méiose 1. La méiose 1 تاع cellule فيها 2n égale à 4. Voilà la cellule. قلنا واش تصرى قبل la division cellulaire قبل chaque division cellulaire que ce soit métose ou la méiose يصرى un mécanisme اسمه la réplication de l'ADN. علاش يصرى هذا الميكانيزم؟ باش يتضاعف العدد تاع لي كروموزوم. يعني par exemple هاي عندنا هنايا la cellule mère فيها هاملك لي كروموزوم تاعها. كيفاش رايحه تولي après la réplication تولي هكذا، تولي شاك كروموزوم عنده لومولوج تاعو. فوالا لومولوج تاع الكروموزوم النواغ الكبير هو روج كبير، ولومولوج تاع الصغير هو صغير هذاك. دونك في لا بروفاز 1 هاملك يكونوا بريسك كيما لا ميتوز. ومن بعد نروحوا لا ميتافاز 1. La métaphase 1, la même chose. Les chromosomes homologues restent assemblés et se placent sur le plan équatorial. يعني هاد les chromosomes كامل يروحوا le plan équatorial à équidistance. يعني هاد la distance اللي تكون منا تكون كيما la distance اللي من تحت. Par exemple قلنا الكروموزوم الكبير النوار يتحط مع الكروموزوم الاحمر الكبير والصغير مع الصغير. نروحوا لانافاز متنو. لانافاز 1. لانافاز 1 هنا تبان لا ديفيرونس اونتر ميوز اي ميتوز. دوك نشوفوا في لا ميتوز واش صرات لنا واش صرا في لانافاز 1. صرا هذه لا ميوز، هاي لك لا ميتوز. شوفوا لا ديفيرونس بيناتهم، هاي لك لا ميتوز وهاي لا ميوز. هنا واش صرا؟ هنا صرات اون سيباراسيون اونتر كوا اي كوا، اونتر لي كروماتيد سور. معناتها الكروموزوم هذاك تقسم ولا فيه دو كروماتيد سور. لي كروماتيد سور واش صرا لهم؟ صرات لهم اون ميغراسيون فيغ لي دو بول. هنا لا ميغراسيون صرات لي كروماتيد سور. بصح كي نشوفوا لا نافاز تاع لا ميوز لا سيباراسيون كانت اونتر لي كروموزوم اومولوج. يعني هذا الكبير الكروموزوم الاولاني الكبير راح vers le premier pôle، الكروموزوم الدوزيام الكبير راح vers le deuxième pôle. يعني ما صراتش سيباراسيون داخل الكروموزوم ولا دو كروماتيد سور. نو، صرات اون سيباراسيون ديريكتومون entre les chromosomes homologues. على عكس في لانافاز تاع لا ميتوز الكروموزوم هذاك تقسم ولا دو كروماتيد سور où chaque chromatide sœur راح vers un pôle. Voilà la différence entre la métose et la méiose تبان في l'anaphase. Donc l'anaphase واش يصرا فيها؟ un chromosome homologue vers le premier pôle, le deuxième chromosome homologue يروح vers le deuxième pôle. La même chose pour les chromosomes, les petits chromosomes. Voilà واش يصرا. هذه l'anaphase 1. نروحوا لا quatrième étape اللي هي la télophase. La télophase 1. La télophase 1 يوليو deux cellules à n égale à 2. هذه علاش ما نقولوش 2n؟
parce qu'عندنا deux types de chromosomes. وشاك كروموزوم ما عندوش لومولوج تاعو. شوفوا كاين واحد كبير وواحد صغير. بصح كي نروحو نشوفوا في لا ميتوز كانوا عندنا زوج كبار وزوج صغار. فوالا هاي لا ميتوز. سي بور سا كتبنا دو زان باسكو شاك كروموزوم عنده لومولوج تاعو زوج كبار وزوج صغار. كي نروحو نشوفوا في لا ميوز لا ميوز عندك شاك كروموزوم عندنا منه اون سول كوبي. فوالا هذه لا ميوز 1 اللي هي لا ديفيزيون ايكواسيونيل. باردون هي لا ديفيزيون ريدكسيونيل. نروحو ميوز 2 اللي هي ديفيزيون ايكواسيونيل. ميوز 2 اللي هي لا ديفيزيون équationnelle. Division équationnelle. هذوك les deux cellules filles هاهم ليك عندنا deux cellules filles à n égale à 2 chromosomes. عندنا par exemple هاو الكروموزوم الأول ومن بعد هنايا عندنا الصغير. هنا عندنا الكروموزوم الأحمر وهنايا الكبير. هذ لي دو كروموزوم تصرى لهم presque les mêmes stades يجوزوا بلي mêmes stades. métaphase 2 هذه métaphase 2 هذه prophase 2. métaphase 2 les chromosomes vont se regrouper sur le plan équatorial. يروحوا هنايا les chromosomes هاهم ليك. ومن بعد anaphase 2 في l'anaphase 2 اللي تصرى séparation des chromatides sœurs. هنايا تصرى séparation des chromatides sœurs يعني هنايا الروج الكروماتيد sœur الأولاني يطلع vers le premier pôle, le deuxième chromatide sœur vers le deuxième pôle. La même chose pour le chromosome noir. Voilà. ومن بعد هذ لي دو سيلول في l'anaphase تصرى لهم une division يمدوا لنا 4 cellules filles à n égale à 2 n égale à 2 n égale à 2 n égale à 2. معناتها عندنا 4 cellules et 4 génotypes. Voilà. هادو هما لي شيما تاع لا ميتوز et la méiose d'une cellule à 2 n égale à 4 chromosomes. عندنا في la métose une seule division équationnelle. وفي la méiose عندنا deux types de division successive. تصرى en premier la division réductionnelle ومن بعد تصرى la division équationnelle. هذا لي شيما كامل وهذا لا كوريكسيون تاع هاد لي زيكزو كاع تلقاوهم في الانستغرام. دونك انا راني نجوز برك كيما باغ اكزومبل لي كاركتيرستيك تلقاوهم هنايا ما كتبتش كلش في البوريون هذا. نروحوا لا troisième question. La deuxième question, faites un schéma récapitulatif de la métose et la méiose pour cette cellule. هاوليك schéma récapitulatif. واش معناتها schéma récapitulatif؟ معناتها نديرو مخطط موجز. يعني ما نبينوش كاع لي زيتاب ميتافاز انافاز بروفاز نديرو ديريكتومون لا سيلول مير واش تمدلنا. في لا ميتوز هاي ليك عندنا سيلول مير ا 2 n كروموزوم. هنايا نسيت ان كروموزوم هاوليك. واش تصرى لها ديفيزيون ايكواسيونيل تمد لنا دو سيلول في ا 2 n égale à 4. قلنا هنا علاش كتبنا 2 n وما كتبناش ان باسكو شاك كروموزوم هاوليك عنده لومولوج تاعو. فوالا نروحو لا ميوز فيها 1 et 2 فيها ميوز 1 و ميوز 2. لا ديفيزيون ريدكسيونيل في لا ميوز 1 واش تمد لنا عندنا سيلول
mère à 2n égale à 4 تمدلنا 2 cellules filles à n égale à 2 علاش كتبنا n وما كتبناش 2n باسكو شاك كروموزوم ما عندوش لومولوج تاعو هذا ما عندوش لومولوج تاعو كاين اون سول كوبي منه ومن بعد هاد لي دو سيلول تصرى لهم اون ديفيزيون ايكواسيونيل اللي هي لا ميوز 2 يمدوا لنا 4 cellules à n égale à 2 chromosomes. La question 3. Combien de cellules à n chromosomes produit-elle? نروحو نشوفو لا ميوز شحال عندنا من سيلول عندنا 4 cellules. Donc troisième question 4 cellules filles. ومن بعد combien de génotypes différents peuvent avoir les cellules à n chromosomes. La différence entre génotype et cellule. Cellule هو le nombre total تاع les cellules filles. Les génotypes هو le nombre تاع les cellules اللي ما كاش veut dire اللي كاين une seule copie منهم. Par exemple عندنا cellule عندنا 8 cellules. chaque cellule عندها l'homologue تاعها عندها une cellule identique عليها. هاي ليك باغ اكزومبل تسمى شحال عندنا من سيلول عندنا 8 سيلول مي شحال عندنا من جينوتيب عندنا 4 جينوتيب يعني نحسبوا من شاك تيب دو سيلول نحسبوا اون سول كوبي باش نلقاو لو نومبر تاع جينوتيب ou bien كاين واحد لا لوا باش نلقاو لو نومبر دو جينوتيب عندنا 2 puissance n هذه لا لوا اللي نحسبوا بها لي جينوتيب الان هذا وشنو هو نحسبوه نخرجوه من لا فورمول كروموزوميك 2n égale à 4 veut dire quoi veut dire n égale à 2 تسمى 2 puissance 2 égale à 4 يعني شحال عندنا من جينوتيب عندنا 4 جينوتيب